اساں تہاکوں ہک ایسی ہستی نال ملیسوں سئیں، زندہ ولی۔ تساں ݙیکھدے پئے ہوسو، بہت بزرگ حالت دے وچ ہن۔ آپ کیڑھے قبیلے نال؟ بخاری؟ سید بخاری۔ بخاری سید۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تہاݙی کوئی کہیں جا بورڈ کینی، کوئی پارٹی کینی، تساں دیہات دے وچ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ اساں تہاکوں ہک ایسی ہستی نال ملیسوں سئیں، زندہ ولی، کہ اولیاء کرام دے مزاریں دا ونڄݨ دے میرے کوئی ولاگ ہن، تے اساں اڄ او ہستی نال ملیسوں جیڑھے زندہ ولی ہن، تے پیر غلام علی شاہ صاحب، جیڑھے کہ جنہیں دا تعلق مسافر خانہ بستی میریاں ہے۔ تے اساں ہیں ٹائم جیڑھا ہے پیر غلام علی شاہ صاحب نال ملاقات وی کریسوں تے اور کوشش کریسوں، کیونکہ او بزرگ اولڈ ایج ہن تے انہیں کنے حال حوال پچھݨ دی وی کوشش کریسوں تے جمعہ وی اݙاہیں مسافر خانے پڑھسوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اساں ہیں ٹائم اساں پیر سئیں دے کٹھے مسافر خانہ جمعہ نماز ادا کریسوں اور ساݙی بڑی خوش قسمتی ہے کہ زندگی دا پہلا جمعہ آپ سئیں دے کٹھے۔ پیر سئیں، ساݙی خوش قسمتی ہے۔ تے ماشاءاللہ سئیں، آپ دی چوکھی عمر ہے؟ 75 سال۔ 75 سال؟ 75 سال تہاݙا چلدا پئے۔ آپ دا پورا ناں پیر غلام علی؟ غلام علی شاہ۔ اچھا، پیر گلاب علی شاہ صاحب وی لکھیا کھڑے۔ گلاب شاہ جیڑھے ہن ساݙے۔ جی، جی۔ او اتھوں رکن آباد ملتان شہر، لاڑ کنوں اڳاں ملتان شہر کنوں اوراں۔ اچھا۔ اتھاں انہاں دا رقبہ ہا 80 بیگھہ۔ 80 بیگھہ پیر گلاب شاہ صاحب دا؟ جی، جی۔ جی، جی۔ اتھاں رقبہ ݙے ݙتو نے۔ ہاں، ہاں۔ تے ہک گھوڑی گھن گھدو نے۔ ٹھیک ہے۔ اوں گھوڑی تے چڑھ تے اتھائیں آ ڳئے۔ ہاں۔ اتھائیں آ تے رقبہ 80 بیگھہ گھن گھدو نے تے گھوڑی ݙے ݙتو۔ ݙے ݙتو نے۔ اوں رقبے تے اساں ہاسے موجود۔ ٹھیک ہے۔ گلاب شاہ صاحب دنیا توں چلے ڳئے، ول انہاں دے بعد سید علی شاہ۔ سید علی شاہ صاحب۔ غلام علی شاہ۔ گلاب شاہ دے صاحبزادے غلام علی شاہ۔ جی، جی۔ غلام علی شاہ دے صاحبزادے ول سید علی شاہ۔ سید علی شاہ دے ول ترائے پتر، ہک اماں چوں، جی، جی۔ تے ٻیا ݙوجھی گھر والی چوں ول ہک، ترائے چوں غلام علی شاہ۔ ٹھیک ہے۔ تے نور محمد شاہ۔ نور محمد شاہ۔ تے جند وݙا شاہ۔ جند وݙا شاہ۔ ٻئی اماں چوں حسن علی شاہ۔ صحیح۔ اے آپ کتنا، اے یعنی کہ عرصے توں اتھاں آباد ہو؟ میں ایہا پتہ سنا بھی ہم۔ گلاب شاہ دنیا چلے ڳئے، ول غلام علی شاہ، ول سید علی شاہ، ول نور محمد شاہ۔ جی، جی، جی۔ نور محمد شاہ ول میں ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ ستویں پیڑھی اتھاں ہیسے اساں۔ صحیح۔ آپ کیڑھے قبیلے نال؟ بخاری؟ سید بخاری۔ بخاری سید۔ صحیح، صحیح۔ تے ماشاءاللہ ساݙی سئیں خوش قسمتی ہے کہ اے پیر سئیں اساں اے جیڑھا اے ویڈیو یا اے چیز اساں ایں واسطے میں اولیاء کرام دا، میں مزارات دا تاں میں لیندا پیاں تے اڄ جیڑھا ہے اساں آکھے سئیں ساݙی خوش قسمتی کہ اساں ہک زندہ ولی نال وی اساں اے بڑا گھنوں تے اساں، جی ہاں۔ سئیں، ساݙے کیتے خوش قسمتی۔ بس اساں ٻیا کجھ نہیں آکھ سڳدے۔ ساݙی ذات واسطے خوش قسمتی ہے۔ تے کہ اللہ تعالیٰ تہاکوں تندرستی ݙیوے تے اللہ تعالیٰ تہاݙا سایہ جیڑھا ایں علاقے تے ہمیشہ قائم دائم رکھے۔ آپ کوئی ساکوں اولیاء کرام یا اپݨے بزرگیں دی کوئی سوہݨی جئی ڳالھ کوئی سݨاؤ ہا۔ جی، جی۔ اے سفر کریندے پئے سے کٹھے۔ ایہا جو سݨائی ہے۔ جی، جی، سبحان اللہ۔ ہاں، تے گھوڑی تے چڑھ تے اتھاں گھوڑی ݙے تے 80 وی گھر پاتے۔ ہاں، ہاں۔ 80 دے گھر تقسیم تھیندا، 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 اولاد در اولاد۔ جی، جی۔ ایں وقت میݙے کول اتھاں 6 ویگھے زمین ہے۔ صحیح، صحیح، صحیح۔ 6 ویگھے دے اتے میݙے پتر ترائے ہن۔ ترائے بیٹے ہن تہاݙے؟ جی ہاں۔ ہک پہلے گھر اچ، ݙوجھے گھر اچ۔ صحیح۔ ترائے دے ول ہک ہک ایکڑ انہاں کوں ݙے ݙتے۔ صحیح ہے۔ دھیاں چار ہن، انہاں کوں انہاں زمین دے حساب تے جیڑھی رقم بݨدی ہئی، او انہاں کوں، انہیں کوں ݙے ݙتی۔ او حق ادا کر ݙتا۔ سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ۔ میݙے ترائے بیٹے ہن، الحمدللہ، انہاں اپݨے گھراں اچ آباد ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے ترائے پتر اپݨے اپݨے گھراں اچ آباد ہن۔ اچھا، اے پیر عاطف شاہ صاحب تہاݙے وݙے بیٹے ہن یا؟ یا پہلے گھر اچ راشد علی شاہ۔ صحیح ہے، راشد علی شاہ صاحب۔ ݙوجھے والے عاطف ہے تے ول چھوٹا سردار۔ سردار۔ جی۔ صحیح، صحیح، صحیح۔ سئیں، بڑی دور دور توں دنیا آندی ہے دعا واسطے۔ ݙیکھو کہ اللہ دا کرم ہے کہ ایں علاقے واسطے ہک بہت بڑی سعادت دی ڳالھ ہے۔ تے شفا آپ ݙیندے۔ شفا آپ ݙیندے۔ اور میں اپݨی زندگی دے وچ سئیں جناب کوں ݙٹھے کہ جیڑھا بلا لالچ کوئی شے لین دین کینی، تے ایں علاقے واسطے دعا واسطے ٻیٹھے وے سئیں۔ جیڑھا کجھ ݙیندے تے اپݨے طور تے، اپݨے طور تے کݙاہیں اظہار کیتا نہ کرے، کݙاہیں نہ منگیا۔ جی، جی، جی۔ بس اتھے پٹی کہیں لائی سڑک تے۔ جی، جی۔ دبئی دا تعویذ لکھݨ والا ہے، ٻیٹھے سی۔ جی، جی، جی۔ تہاݙی کوئی کہیں جا بورڈ کینی، کوئی پٹی کینی، تساں دیہات دے وچ۔ اشتہار کینی ݙتا کریں، کارڈ کینی چھپوائے۔ جی، جی، جی۔ الحمدللہ۔ میں اے تاں میں ناظرین کوں تاں نہیں ݙس سڳدا کہ ݙکھا سڳدا، کیونکہ فیمیل دی تعداد ہے، اور میݙا کوئی وی کرم، میں اڄ تک میں اولیاء کرام دے فیمیل کوں میں کینی میں کوریج ݙتی کہ بھئی مرد ٻیٹھے ہوندے تاں ول میں علیحدہ جیڑھا ݙکھا ݙیندا ہونداں۔ تے اور میری کوشش ہوندی ہے کہ اولیاء دے آستانے تے اور میں بلا اجازت جیڑھا میں کینی کوئی ویڈیو یا کوئی شے بݨیندا۔ جی۔ میں ہیں ڳالھوں سئیں کنے پہلے اجازت کیتی ہے کہ میں اپݨی یادگیرہ واسطے میں سئیں نال جیڑھا ہے ویڈیوز بݨا کے۔ اے ہݨ آپ نماز کتھاں پڑھسو سئیں؟ مسافر خانے۔ مسافر خانے کیڑھی جگہ مسجد؟ سٹاپ دے اتے مسافر خانے۔ اچھا، اچھا، جیڑھی اپݨے سٹاپ دے اتے مسجد ہے۔ اچھا، ہر جمعہ آپ اتھاں ہی پڑھدے ہیں؟ جی، جی۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اے نماز 2 وڄے تھیندی ہے؟ 2 وڄے۔ 2 وڄے۔ جی۔ صحیح، ماشاءاللہ۔ اچھا، اے بستی مہریاں آوے نے، اے تہاݙا موضع پیر سئیں کیڑھا ہے؟ موضع مہریاں ہے۔ اے موضع وی تہاݙا مہریاں ہے تے موضع مہریاں، بستی سادات ہے۔ بستی سادات ہے۔ جی۔ صحیح۔ گلاب شاہ صاحب دے ناں نال، مشہور ہے۔ پیر سئیں، تہاݙے کنے دعا واسطے کیہو سویں ݙکھ آلے آندے ہن؟ کوئی ݙکھ کائنی دنیا دا چکیا ہویا جیڑھا جو لوگ نہ آندے۔ جی۔ ہر کوئی آندے۔ ہاں جی۔ میں وی ہکو ذات پاک دا مطلب ہے قرآن پاک یا اللہ دا نام لکھ کے ݙینا۔ تے اللہ قبضہ قدرت شفا شفا ݙے۔ بے شک، بے شک۔ ڈاکٹر دی مثال ݙے، مثال کیا بلکہ حقیقت ہی ہے۔ جی، جی۔ ڈاکٹر دوائی لکھدے، جی۔ یا ݙیندے، شفا اللہ دی۔ شفا اللہ دی۔ ماشاءاللہ سئیں، اساں مسافر خانے پہنچے سے سئیں، پیر سئیں دے کٹھے۔ تے انشاءاللہ العزیز مسافر خانے نماز جمعہ، نماز جمعہ جیڑھا ہے مسلمانیں دی عید ہے۔ تے ماشاءاللہ ساݙی خوش نصیبی ہے کہ اے ساݙی ہفتے دی جیڑھی عید ہے، ساݙی آپ سئیں دے کٹھے ساݙی عید منیندی پئی ہے۔ تے اللہ تعالیٰ ہر مومن مسلمان کوں پنج گانہ نماز اور نماز عید جیڑھے ہفتے آلی، میں ایکوں عید وی اکھیساں، تے عید کرݨ دی توفیق عطا فرماوے۔ تے ماشاءاللہ کہ اور ساݙی خوش قسمتی ہے کہ اڄ اساں عید نماز پیر سئیں دے کٹھے پڑھدے پئے سے۔ ایں ٹائم اساں مسافر خانہ مین سٹاپ تے پہنچ چکے سے۔ الصلاة والسلام عليك يا خاتم النبيين. تساں ݙیکھدے پئے ہوسو، بہت بزرگ حالت دے وچ ہن۔